پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ سفاک اور انسانیت تھیں عاری مودی حکومت کشمیری عوام دے خون دا تسایا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی بربریت دے نتیجے وچ معصوم کشمیریاں دا خون مسلسل ڈل رہیا ہے۔ مودی سݨ مقبوضہ جموں کشمیر وچ خون ریزی کرنے دے واسطے اپݨی ظالم اور درندہ صفت فوج کو مکمل اختیارات ݙے رکھے ہیں۔ شاید ہی کوئی ایسا دیہاڑا ہے جد معصوم کشمیریاں کو سفاک بھارتی فوجیاں سݨ نشانہ نہ بݨایا ہووے۔ بھارتی حکومت کشمیری عوام دی آزادی دی آواز کو دبانے دے واسطے ہر وحشیانہ حربہ استعمال کر رہی ہے۔ بھارتی فوجیاں سݨ مقبوضہ جموں کشمیر کو ادھر دے رہنے آلیاں دے واسطے جہنم بݨا ݙتا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ قابض بھارتی فوجیاں دے ہتھوں قتل و گرفتاریاں اور تشدد دا نہ ختم ہونے آلا سلسلہ جاری ہے۔ کشمیر دے رہݨ آلے پچھلے 74 سالاں دے قتل و غارت گری دا نہ ختم ہونے آلا سلسلہ اپݨی اکھاں دے نال دیکھ رہے ہیں۔ جنوبی کشمیر دے پہلگام علاقے وچ اور ترے کشمیری نوجوان محمد اشرف خان، روشن ضمیر تانترے اور محمد رفیق بھارتی گولیاں دا نشانہ بݨے ہیں۔ مقبوضہ جموں کشمیر دے اُتے غیر قانونی بھارتی قبضہ کشمیری عوام دے مصیبتاں وچ ہور زیادہ وادھا کر رہیا ہے۔ 5 اگست 2019 تھے بعد کئی گنا وادھا ہویا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ ہر دن دی بنیاد دے اُتے قتل غیر قانونی بھارتی قبضے دا نتیجہ ہی ہے۔ بھارت وچ مسلماناں دی نسل کشی دے منصوبیاں دے وچکار بھارت بدترین فرقہ وارانہ فسادات دی راہ دے اُتے چل رہیا ہے۔ بھارتی فوجیاں دے ہتھوں کشمیری عوام دے قتل عام دا مقصد کشمیریاں کو خوفزدہ کرنا ہے، لیکن ہر قتل کشمیری عوام دی تحریک آزادی وچ نویں روح پھونک رہیا ہے۔ کشمیری اپݨے وطن دی آزادی دے واسطے مرنے کو تو تیار ہیں، لیکن بھارت دے اڳے جھکݨے دے واسطے کسی بھی صورت وچ تیار نہیں ہیں۔ اپریل دے مہینے وچ سفاک بھارتی فوجیاں سݨ 26 کشمیریاں کو شہید کیتا۔ مقبوضہ جموں کشمیر وچ جنوری 1989 تے گھن کے 30 اپریل 2022 تک 96,022 کشمیری شہید کیتے جا چکے ہیں۔ مقبوضہ کشمیر وچ قتل عام عالمی ضمیر دے واسطے بہت بڑا چیلنج ہے۔ مہذب دنیا کو مقبوضہ جموں کشمیر وچ قتل عام کو روکݨے دے واسطے فوری مداخلت کرنے دی ضرورت ہے۔